مروچی اکتوبر ءِ 12، چارشنبے ءِ روچ، 2022۔ ہندی ہالاں شما چہ گوادر سٹی نیوز ءَ دلگوش۔ حق دو تحریک بلوچستان گوادر ءِ کونسلراں پبلک ہیلتھ ڈیپارٹمنٹ ءُ واپڈا ءَ گوادر ءِ بے آپ ءُ بے لینی ءِ ہلاپ ءَ وتی پرمان شنگ کتگ ءُ گوشتگ کہ گوادر ءِ تہا لین ءُ آپ ءِ نظام زوت شر کنگ بہ بیت۔ پبلک ہیلتھ ڈیپارٹمنٹ اگاں حکومت ءَ شر کنگی اِنت گڑا ایکسیئن شکیل بلوچ گوادر ءَ چہ بدل کنگ بہ بیت۔ اسسٹنٹ ڈائریکٹر صوبائی حسابگر کمپلینٹ ڈیسک گوادر عزیز احمد دشتی ءَ گوادر ءِ میڈیکل اسٹورانی چار ءُ ٹپاس کتگ۔ اے وہد ءَ آئی ءَ گوادر ءَ ہستیں دراہیں میڈیکل اسٹورانی لائسنس ءُ دوائیانی ایکسپائری ڈیٹ چارتگ اَنت۔ آئی ءَ میڈیکل اسٹورانی واہنداناں گوشتگ کہ وتی لائسنساں دکان ءَ بجناں ءُ رسم ہلاس بیگ ءَ چہ پیش رینیو بکناں ءُ ڈیٹ ایکسپائر ءُ غیر قانونی درمان میڈیکل اسٹوراں ایر مکناں۔ سی pack study centre university of Gwadar ءِ چیردستی ءَ سیمینار ہال ءَ یک لیکچر سیشنے جم دارگ بوتگ۔ لیکچر سیشن ءِ تہا پیسریگیں سیکرٹری ءُ director general institute of structure studies اسلام آباد فارن افیئرز اعجاز احمد چوہدری ءَ گوں یونیورسٹی ءِ فیکلٹی ممبر ءُ نودربراں گوں سی پیک ءِ میان استمانی ءُ علاقائی اہمیت ءِ بابت ءَ تران کتگ۔ آئی ءَ گوشتگ کہ علم ءُ زانت ءَ چہ ملک ءِ ہزمت شریں وڑے ءَ کنگ بیت ءُ بائدیں ما علم ءُ زانت ءِ پڑ ءَ وتا دیما بکنیں۔ سیشن ءِ گڈسرا وائس چانسلر پروفیسر عبدالرزاق صابر ءَ مہمانانی منت گپت ءُ آہاناں شیلڈ دات۔ ضلعی الیکشن کمیشن گوادر ءَ گوشتگ کہ ضلع گوادر ءَ ون ونڈو سنٹر ءُ ضلع گوادر ءِ درائیں اسسٹنٹ رجسٹریشن افسر، اے آر او، ءِ دپتر ءَ فارم سبمیشن سنٹر جوڑ کنگ بوتگ۔ اشاں چہ گوادر ءِ لس مھلوک پائدہ بزوراں ءُ وتی پارم ءُ اے دگہ جیڑہاں گیش ءُ گیوار بکناں۔ پسنی رکشہ یونین ءَ جار جتگ کہ 14 اکتوبر ءَ پسنی ہوپ فاؤنڈیشن ءُ اسپیشل پرسن آرگنائزیشن ءِ چیردستی ءَ جم داشتگیں تھیلیسمیا بلڈ ڈونیشن ءِ ہاترا آ ہون دیوکیں لس مھلوک ءَ مپت سروس دیاں، داں مردم گیش ءَ چہ گیش ہون دئیگ ءَ بہر بزوراں۔ 12 اکتوبر 2022 ءَ ای ایس پی ءِ نیمگ ءَ چہ گورنمنٹ مڈل اسکول بل اڑوکی، گورنمنٹ مڈل اسکول سنٹیسر، گورنمنٹ گرلز پرائمری اسکول محمدی بل ءُ گورنمنٹ گرلز پرائمری اسکول حیدر کپری بازار ءِ ہیڈ ءُ استاداں اسسٹنٹ کمشنر گوادر بوہیر دشتی ءُ ڈسٹرکٹ پروگرام منیجر عادل نودیزی ءِ نیمگ ءَ چہ وتی اسکولانی ڈیولپمنٹ پلان ءِ دومی قسط ءِ چیک دست گپتگ اَنت۔